بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن. قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه متاب. ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى بل لله الأمر جميعا. أفلم ييأس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله إن الله لا يخلف الميعاد. ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب. قال الله تبارك وتعالى والذين النزائلات ينقضون ما فرسوا صلة عهد الله يا الله رجع قال كدان ما فرسوا من بعد ميثاقه كاتنكرت بحاله فالله عهد انسرالن بلو كاتنكرت بحاله. الميثاق العهد الموثق والمؤكد كتنكر بحاله يا الله عهد ما فرسوا ويقطعون يقرطوا ما أمر الله به أن يوصل بأن يوصل. الله سبحانه وتعالى انقتل يعززون يقرطوا إلى الله سبحانه وتعالى. ويفسدون في الأرض تعميم بعد التخصيص دم يتبالوت باتقالا يكون عندناچو إفساد في الأرض نات بمريت የሚያበላሹ ማለት بالمعاصي ወንጀልን በመዳፈር በመስራት ይሄንን ሁሉ የሚያረጉ ኡላኢከ እነዛ لهم اللعنة ለነሱ ርግማት አለባቸው ከአላህ ረሕማ መባረር አለባቸው። ወለሁም ሱኡ ዳር ለነሱም መጥፎ የሆነ ሀገር ጀሃነም አለቻቸው በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ እሱን ያመጹ ቡድኖችን ጀዛ በሱ ያመኑና የሱን ትእዛዝ የፈጸሙ ከከለከለው የራቁትን ትናንት እንዳሳለፍነው እንዳየነው ሁሉ የነዛን ضدዎች ደግሞ ጀዛ አላሁ ሱብሓነሁ ወተዓላ እንዲህ በማለት ይነግረናል። الله يبسط الرزق سيساين ياسفال لمن يشاء لفلقلت ويقدر ياتبالم
እንግዲህ በሕክማው ለፈለገው አላህ Subhanahu Wa Ta'ala ርዝቁን ሰፋ ያረግለታል ምስማማው ርዝቁ ሰፋ ሲል ስለሆነ ويقدر ማለት ደግሞ ويضيق لمن يشاء ሚሰልሑ ለሱ እንደዛ መሆኑ ስለሆነ وفرحوا ካዳኖች ተደሰቱ بالحياة الدنيا በዱንያ ህይወት በዱንያ ኑሮ ተደሰቱ حتى اطمأنوا إليها ونسوا غيرها وما الحياة الدنيا يا دنيا نورو أيدلتشم إلى الله سبحانه وتعالى في الآخرة بآخرة أدلتشم إلا متاع أي قليل وذاهب تنش متاكميا وداون ميوجد انجي أيدلم يا دنيا هيوت إلى الله سبحانه وتعالى تستأتشون بستأتشو كادانوش يتتاكموتن بيتاكمو قليلنا وداو ميوجد نعمانو يا اخيرا نعمانو زوتاريونا بزو لئلا نغتر بالاخره ويقول الذين كفروا نزاكادانوچ يلالو الى الله سبحانه وتعالى لولا انزل عليه ايه من ربه بذب محمد لا رسول نن قال ተአምር ከጌታው አይወረድበትም ወይ እነሱ ቅቲራህ የሚያደርጓቸው ተዒን የሚያደርጓቸው አያቶች ማለት ነው ብዙ አያቶች ላይ ትናንትናውም ደርስ እንዳሳለፍ ነው መለካ አብሮታ ያወርድም ወይ فيكون معه نذيرا او يلقى اليه كنز او تكون له جنة يأكل منها ብዙ ቅቲራሆች ይሄንን ይላሉ قل ان الله يضل من يشاء አንተ ምን በላቸው አላህ ይሻውን ያጠማል ويهدي إليه ودس ደግሞ ይመራል ያቀናል من أناب የተመለሰን ወደሱ ወደ አላህ የተመለሰን አላህ ያቀናዋል እንጂ الآيات المقترحات በመምጣቷ ልታምኑ አትችሉም እንደውም አለ መምጣቷ خير በላጩ ለናንተ ለመምጣቷ ይሆናል መታ በፍላጎታችሁ መልኩ አያ ሙቅተራሃ መታ ካላመናችሁ عاجلا الله سبحانه وتعالى ليطفاችሁ ስለሚችል الذين نزه እንግዲህ ويهدي فاعله አለ الى الله سبحانه وتعالى من ملس ضمير اليه ظرف لغونا ويتعلق بيهدي من مفعول لا يهدي الذين ترجمه لمن محله النصب ويهدي إليه من أناب له تفسيرنا الذين النزال آمنوا آمنوا وتطمئن قلوبهم بذكر الله بالله ذكر قلبوቻቸው የሚረጋጉ የሆኑን አካሎች አላህ ይመራቸዋል ወደሱ ያቀናቸዋል እንግዲህ እጥሚናን ማለት ስኩን ማለት ነው الهدوء والسكون اطمأنت القلوب سكنت وهدأت هي نقل بلو يفسرون وتطمئن قلوبهم متدست ይላሉ መደሰት እንግዲህ ያው ላዚም ነው እጥሚናን ሲኖር ምን ይገኛል ደስተኝነት ይገኛል እንደዛ ከሆነ ሊሆን ይችላል አለዛ اطمأن معناه سكن وهدأ ቀልቦቻቸው በአላህ ዚክር የሚረጋጉ የሆኑ አላ አዳተ التنبيه والاستفتاح አዋጅ ብለው የሚፈስሩት بذكر الله بالله ذكر تطمئن القلوب ቀልቦች ይረጋጋሉ በዛኛው ባልነው ቀልቦች የሙእሚኖች ቀልቦች ይደሰታሉ ይረካሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ከሙእሚኖች ባህሪ የተወሰነውን ይነግረናል ስለዚህ ቀልብ ታወቀ እኮ ነው አላህን በዘከርን ቁጥር ሸይጣን ከኛ ስለሚርቅ ምን እናገኛለን ይርሐሙከላህ ሱኩን ጡማእኒና ሁዱ እርካታ እናገኛለን ከአላህ ዚክር በራቅን ቁጥር ደግሞ ምን ይሆናል ቀለቅ ለጥራብ ነዛኮ ነው ሰው ደበረኝ ይላል ዝም ብሎ እንዳይደብርህ اذكر الله ذكرا كثيرا ብዙ ሰው እኮ የሚለው ምንድነው ያሸበ እንግዲህ ማናውን አላቅም ብቻ ደስ አላለኝም ማለት ይመስልኛል ደበረኝ ማለት አልተረጋጋሁም ማለት አይደል ደበረኝ ምንድነው ያሸበ
ደበረኝ ስለዚህ ያ ሸባብ ቁርአን በእጃችን ይዘን ስራ መፍታት ይሄ والله አቅልና ለመጠቀም ቁርአን የቀራ ሰው አይባልም ደሃ ይላሉ እኮ በእኛ ምን ጃሂሎች ድሮ ያ ሸባብ ይወረደላቸው ሱረቱ ወضحى ቁርአን የቀራ ሰው አይባልም ደሃ ይላሉ እኛ ሲሉን እንግዲህ ቀላል አባባል ነው የሚመስለን ግን ትክክለኛ አባባል አንደኛው ተፍሲር እኮ من لم يتغنى في القرآن عندنا تفسيره بس تفسره لكم بالقرآن يلتبقى بلوها النبيات صلى الله عليه وسلم نا قرآنا يا هل قد أفضل الذكر تلاوة كتاب الله السنة سرى علينا سرى بوت الله زباين كالمتو دنبنيوش قد هايمت الله أنلم كالمتو دوم خيرو أنت ذكر ذكر الله قرآن انت تقرأ الله بذكر الله تطمئن القلوب ያ ሲመጣኮ ብዙ ሽኩቻ አቋል ሽያጭና ግዢ ላይ ብዙ ምንድነዎች አሉ ብለናል ብዙ ነገሮች አሉ ስለዚህ አላ ቢዚክሪላህ ተጥመኢኑ القلوب هذا مجرب እንግዲህ ዚክርን የተስቢህ ተህሊል ተቅዲስ እሱን አድርገን ዚክር የሚለው ወደ መፍዑሉ ተጠግቶ መስደሩ ባሪያው አላህን በመዝከሩ ባሮች የአላህ ባሮች አላህን በማስታወሳቸው ሱብሃንአላህ الحمد لله الله أكبر لا إله إلا الله يالو بمذكراቸው ቀልቦቻቸው የሙእሚን ቀልቦች ይረጋጋሉ ይረካሉ ذكر من أسماء القرآن እሱ ከሆነ በአላህ ቁርአንም تطمئن القلوب በሱም ይፈስሩ ይሆናል نرى إن شاء الله تفسير الشيخ السعدي رحمه الله الذين النزاه وهذا استئناف مبتدا آمنوا وعملوا الصالحات በጎ መልካም የተገበሩ የሰሩ طوبى لهم لنسو جنة አላቸው ሰብቶላቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ወይ طوبى شجرة في الجنة እሷ አለቻቸው ይሄም ተፍሲሩ እዛው ነው ጀነት አላቸው ቢባል شجرة طوبى አለቻቸው ቢባል ያቺ ሸጀራ ያለችው የት ነው ጀነት ውስጥ ስለሆነ ጀነት ውስጥ ያለ ጀነት ውስጥ ሳይገባ አይገኝም طوبى لهم نعم لهم بلهم يفسروا ينورالو بفرد من أفراد معاني طوبى بس ما فسرنا غبطة بلهم يفسروا ብዙ ተፍሲሮች አሉ ሄደው ግን ሁላቸውም ተፍሲራቸው ምንድነው አንድ ነው እንግዲህ ጁዝኡን ፈርዱን እየዘከሩ ነው እንላለን وحسن مآب መልካም የሆነ ደግ የሆነ መመለሻም አላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል الذين مبتدا امنوا صله وعملوا الصالحات بصله لا معطوف طوبى مبتدا ثاني لهم لا طوبى خبر والجمله للذين خبر رابط يهو لهم دي جمله خبر كهونه يا شباب لا بد من ያስፈልገዋል عين الاولى ካልሆነች ሌሎች ነገር ካልሆኑ رابط ያስፈልገዋል الرابط الها وحسن معطوفنا على طوبى بمبتداው ይተዓጠፋል ስለዚህ አምነው መልካም የሰሩ ቀልቦቻቸውን በኢማን ያዓመሩ ጀዋሪሖቻቸውን بالأعمال الصالحات ያዓመሩ እነሱ ጀነት አላቸው ናጥሩ የሆነ መመለሻም አላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala وعدا حسنا ይገባላቸዋል كذلك لك እንደዛ አርሰልናከ ላክና አንተን في أمة ግዲሽን بمعنى الى ارسل ምራመደው በምንድነው ይላሉ በኢላ ነው بمعنى الى ናት ولا يفسرالو ወደ ማህበረሰቦች ላክነ قد خلت ያለፈች የሆነ من قبلها ከሷ በስተፊት ኡማሙን ብዙ ማህበረሰቦች ያለፉ ከነሱ ቀድመው ያለፉ ወደ ሆኑ ኡማዎች ጀማዓዎች ላክነ እንግዲህ ለስተቢድዓ من الرسل ነው ካንተ በፊት ብዙ ኡማሞች ሩሱል ወደነሱ የላክንላቸው ያለፉ ብዙ አሉ ወደነዛ እንደላክን አንተንም ወደ ኡማህ ላክነ تثبيتنا تسلية كون لتتلو عليهم الذي أوحينا إليك
ወደነዛ ወደ ኡማ በነዛ በኡማዎች ላይ ልትቀራ ዘንዳ عليهم في أمة ودالو ነው የሚመለሰው በነዛ በኡመቶችህ ላይ الذي أن ልትቀራ أوحينا إليك ወደ አንተ ወህይ ያወረድነውን ልታደርሳቸው تلاوة ማለት እኮ ምን ማለት ነው ይሄው መቅራት ማስከተል ተላየትሉ ግን في هذا الموضع ልታደርሳቸው ብለው ይፈስራሉ بعض المفسرين لتطلع عليهم እንግዲህ ልትቀራባቸው ማለት ልታደርሳቸው وهم يكفرون بالرحمن እነዛ ወደ እነሱ የላክነ ማህበረሰቦች በረህማን የሚከዱ ሲሆኑ እየካዱ ያሉ ነው የላክነህ እኮ ነው واويتو والحالنات هم مبتدا يكفرون خبر والجملة في محل النصب حال من المفعول به كذلك أرسلناك ككافل يهون تتلو قالوا كفاعل أنت لك السم ليهون محتمل أوحينا إليك قالوا كلهم مرجع الضمير عند تلار ياون اللي برحمن انديتي كفرالو برحمن يامنالو የሚሉ ብዙ አያቶች እኮ አሉ በአላህ ምን ያረጉ ያምናሉ እና هذه الآية من يبقى እንዳንዶቹ يكفرون بالرحمن ብሏል ظاهر الآية وبوحدانيته እንግዲህ ቢያሰብቱም ወህዳንያውን ምን ያረጉም ብለው የፈሰሩ አሉ አያሰብቱም ያሻርቃሉ እሱ ጋር ማለት ነው لكن صح التفسير وارجحه የተባለው رحمن በሚለው ስሙ የሚከዱ ሲሆን በአላህ እኮ አይደለም በመኖሩ በመናመኑ ሳይሆን የሚከዱት በምኑ ነው በስሙ ነው وهذا هو الذي في الصحيح لذاكونه صلح الحديبية أطول حديث في صحيح الإمام البخاري حديث صلح الحديبية نو بلنا لأن كعب بن مالك يتوسنوا أحاديث تهالوش على البخاري له قلنا صلح الحديبية من أبرار حديث من دنه أطول حديث السنة زالي وفي صحيح مسلم مع الانتظام بايرز إصا ذكرنا زالي زندرو يفلق بيهون عتقبوم تملس على شبولو بزو بنودوش تسفوال نزال الصافو سيلو نبياتنا صلى الله عليه وسلم كاتباتشون ترونا اكتب بسم الله الرحمن الرحيم هذا ما صالح عليه محمد رسول الله قريشا املوا للصاف سيل انبيال رسول الله ممكن بالناق من أن نرقهم ماله عنك لك لهم نبار وكذلك نعم الناقو محمد نه عباته عبد الله نسمو محمد ابن عبد الله بله صافال رسول الله ملون ابس اطفال ليه كاتبوا علي ناتشو رضي الله عنه لا امسحوا قال رسول الله مل على بسم مال ያሉበትን ሙጅ አብራርተናል አሳየኝ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አረጋት ብለናል ሰረዟል ሌላው ቢስሚላህ الرحمن አናቅማል እኛ ምን ጻጻፈው በፊትም በድሮም ቢስሚከ اللهم ነው ቢስሚከ اللهم ጻፍ ይሄ የት ያለ ቂሷ ነው ይያልና ነው በፊት صحيح ያለ ስለሆነ እሱ በሱ እንፈስራለን ፍሩና بالرحمن ማለት በስሙ ማለት ነው እንጂ አላህን ያውቃሉ ብትጠይቃቸው ማን ነው የፈጠራችሁ ብትላቸው አላህ ነው ይላሉ ሰማይ ምድራትን የፈጠረው ማን ነው ብትላቸው አላህ ነው ይላሉ ያነ ይሄ እኮ ምን ይሆናል በዛሂሩ ይሄን ከፈሰረ ይጋጫል ቁርአን ደግሞ ምን عند الله ስለሆነ አይጋጭ እና አንድ ተፍሲር ቅድም ያልነው አለ بالرحمن ማለት على حذف المضاف يفسروا ማለት ነው ባጭሩ رحمن ሳይሆን بوحدانية الرحمن አሁን እንዳልነው ደግሞ ሙአየዱ መስነው ብለናል በስሙ ነው የሚከዱት قل አንተ በላቸው هو ربي ጌታዬ ነው በላቸው لا اله الا هو ከሱ ሌላ በሐቅ የሚመለክ የለም عليه توكلت የተመካሁት በሱ ላይ ብቻ ነው وإليه متابي اجتزاء بالكسرة እንግዲህ ያ المتكلم من هنا ነው ተጥላ
መታብ መስደሩ ሚሚዩ ለታብ ታበ ተውበተን እንደሚባል ሁሉ መታበንም ይባላል። ስለዚህ መመለሻዬም ወደሱ ብቻ ነው፣ ወደሱ መለሳለሁ፣ እሱ ነው የሚተሳሰበኝና የሚገባኝን ጀዛ የሚሰጠኝ ብለህ ተውሂደል ሩቡብያንም ተውሂደል ኡሉህያንም ንገራቸው። الآية تشمل التوحيدين قل هو ربي ይሄ ምንድነው የሚባለው? ተውሂድ الربوبية የፈጠረኝ የሚንከባከበኝ ሹኡንን ሁሉ የሚያበጅልኝ የሚያስተካክልልኝ እሱ ብቻና ብቻ ነው። لا إله إلا هو عليه توكلت وهذا توحيد الألوهية አምልኮ ለሱ ብቻ እንጂ ከሱ ሌላ የሚመለክ በሐቅ የለም። እምመካው من أعظم العبادات كونه توكل የሚባለው ዒባዳ በሱ ላይ ብቻና ብቻ ነው መመለሰውም ወደሱ ብቻ ነው ብለ እነሱ እንኳን بالرحمن ቢክዱ አንተ እምነትህን ቁልጭ አርገህ ያለህበትን አሳውቃቸው። በዛውም እንግዲህ ተድዑሁም ኢላ هذا ይሄን ማለት እኮ ያ ሸባብ እኔ ይሄን አረጋለሁ ማለት እናንተ ምን አርጉ ማለት ነው። ይሄንን ማድረግ ነው የሚታየንባችሁ። ይሄን ተውሂድ ያዙ። ሰሙ አልሰሙ وما على الرسول الا البلاغ المبين ማድረስ ሐቅ ማሰማት ነው የሚጠበቅበት ዳዒያም ሆነ وقبله الرسول صلى الله عليه وسلم. ولو أن قرآنا إلى الله سبحانه وتعالى قرآن سيرت به الجبال ኮረብታዎች በሱ ቢከዱ ይላሉ ሲፈስሩ። እንግዲህ ጅባል የጀበል ምንድነው? ጀም መጥለብ ነበራቸው ኩፋር ቁረይሽ። ረሱል ከሆንክ ለውላ እንዚል عليه آية من ربي ቅድም ያልነው እኮ ይሄ ጅባል የሚባሉ ተራራዎች ሸለቆ ምናምን ብቻ ነው ይሄ መካ የሚባል አገር። እንደዛ አጣቦን ይሄ ትላልቅ ተራራ እስቲ እሱን ይትናንና ሜዳ ይሁን አትክልት ዚራዓ ያረግን እንጠቀም። ስለዚህ ቁርአን ይሄ ኮረብታዎች ቢከዱበት አው ቁጥዓት به الارض ወይ መሬቶች ቢቆረጡበት በሱ ያ ያሉት ነው እንግዲህ ጂናን ልናረግ ያርስ እንግዲህ ይቆራረጥ ይህ ቢደረግ አው ኩልማ به الموتى ሙታኖች እንዲናገሩ ቢደረጉበት የለው ጀዋብ ለማ አመኑ مشهور تفسير هنا ابن جرير ملاله كارساوت ليلة تفسير ولو أن قرآنا يساعد تفسير نعلن على الجات الله كالفوا مصحفاتوች አንድ መጽሐፍ سيرت به الجبال ተራራዎች የተሄዱበት ቢሆን ኑሮ አው ቁጥዓት به الارض ወይ ደግሞ መሬቶች ቢቆራረጡበት ኑሮ አው ኩልማ به الموتى ወይ ሙታኖች እንዲናገሩ የሚደረግ መጽሐፍ ቢኖር ኖሮ ቁርአን ይሆን ነበር። አዕظሙል ኩቱብ እሱ ስለሆነ የለም እንጂ ቢኖር ቁርአን ይሆን ነበር። طيب ስንት ተፍሲር አገኘናው? ሁለት። የዛኛው ተሰውዬ ደግሞ ወሁም يكفرون بالرحمن ولو أن قرآنا سيرت به الجبال قرآن ኮረብታዎች ቢከዱበት أو قطعت به الأرض ويمريوتوش بقرارتوبت أو كل ما به الموتى ويموتانوش እንዲናገሩ ቢደረጉበት እንኳን ለከፈሩ بالرحمن አያምኑም። በአላህ ያለው ክደታቸው ምን ይሆናል? ይቀጥላል ብለው እዛኛው ጋር ይያያዛል ብለው የፈሰሩም አሉ። عموما ተፍሲሩ እንግዲህ መሽሁሩ እነዛን ነገሮች ፈልገዋል። ይሄን አርግልን ቢደረግም ምን አያረጉም ነው አያምኑም። እንግዲህ መውታ የመይት ጀምዕ ነው። العبرة بعموم الألفاظ እንላለን። እሳቸው እንግዲህ የጠየቁት ቁሰይን ነው። ይሄ ቁሰይ የሚባለው ሸባብ ቁረይሽ አባታቸው እሱ ነው ይባላል። ሰብሳቢው ሁሉም የሚስማሙበት ማን ላይ ነው ይላሉ? ቁሰይ ነው። እና ትክክለኛ አንተ መላእክተኛ ከሆንክ ካላህ ሁላችንም የምንስማማበት አያታችን አለ ሲቀስቀስና ይሄ ልጅ እውነቱን ነው አላህ ልኮታል ብሎ ይመስክርልህ። ተቀስቅሶ ቢመሰክር ምን አያረግም ነው የሚለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ ያምን። طيب بل لله الامر جميعا ነገሮች በአጠቃላይ ለአላህ ናቸው።
አፈለም የይአሲ الذين آمنوا ነዛ ያመኑ ሰዎች ይፋ ይሆንላቸውም ወይ እንደዛ ነው የሚሉን ሲፈስሩ የይአስን በምን ይፈስሩታል ይፋ አይሆንላቸውም ወይ እንግዲህ يعلم ويتبين ነው በአረበኛው ሲፈስሩት في هذه الآية ييأسن የሚፈስሩት አያውቁም ወይ ይወቁ ነው አለው يشاء الله ሽቶ በነበር لهذا الناس جميعا ሰዎችን በአጠቃላይ የሚመራ መሆኑ ግልጽ አይሆንላቸውም ወይ ይሁንላቸው لكن الله سبحانه وتعالى ሌላዎችም ከበቀራ ጀምራን ولو شاء الله لجعل الناس أمة واحدة ስለዚህ አያውቁም ወይ ይሄንን ይወቁ ቻንኩ مخففات ነው ታጀው ከዓሊማ ከዕልም በኋላ ከመጣች ምንድነው ብለና نعم تخففሃለች ታአን ማዕናዋ የዕልምና ያኒ الناسبه ማዕና ስለማይገናኝ አይገናኝም እኮ ያአንና የዕልም ማዕና ደግሞ ምንድነው አንድ ነው ስለዚህ مخففات ደግሞ غالبا فاصل ይመጣል ብለናል بينها وبين معمولها ለው አይሆን ምን እናት ብለን ነበር ብዙ ቦታ እናገኛታለን ቁርአን ላይ ግን እሳቸው የሚሉት ወቀሊሉን ذكر له طيب وإن يكن فعلا ولم يكن دعاء ولم يكن تصريفه ممتنعا فالأحسن الفصل بقد أو نفي أو تنفيس وقليل ذكر له አሁን ማናት የተዘከረችው ይያል ነው እቺ ቀሊል የተባለችው فاصلة هنا متى أفلم ييأس مالت أفلم يعلم أفلم يتبين أفلم ييأس الذين آمنوا أنه نو لو يشاء الله لهدى الناس جميعا الله سوچن بشا ሁላቸው ሙእሚኖች መሆናቸውን ቢሻ ሁሉንም የሚያቀና መሆኑን አያውቁም ወይ አይረዱም ወይ ይፋ ይሆንላቸውም ወይ ይሆንላቸው ولا يزال الذين كفروا نزا كادانوች አይወገዱም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala تصيبهم ምታገኛቸው ምትነካቸው ከመሆን بما صنعوا بسرت ስራ ምክንያት بكفرهم ومعاصيهم በክደታቸውና በወንጀሎቻቸው ምክንያት ምትነካቸው ከመሆን አይወገዱም ቃሪዓቱን እንግዲህ ወጊዋ ይላሉ ሲፈስሩልን ወጊ ማለት የሚወጋ በእንትን አደጋ መከራ ማለት ነው ቃሪዓ ማለት ሙሲባ ምትነካቸው ከመሆን አይወገዱም እንግዲህ መሳይቡ ይበዛላቸው ይለያያል አንዳንድ ጊዜ يسلط عليهم المؤمنين فيقتلونهم ويأسرونهم عندان ጊዜ يسلط عليهم القحط اللهم اجعل عليهم سنين كسنين يوسف بلوك قريشوች بين السماء والارض كراب የተነሳ ምን ያዩ ነበር እንደ ዱኻን حتى اكلوا الجلود والعظام رهب እኮ መጥፎ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም استعاذ بالله من الجوع اللهم اني اعوذ بك من الجوع فانه بئس الضجيع واعوذ بك من الخيانه فانها بئست البطانه الا يلنا አደጋዎች የሚነኳቸው የሚያገኙአቸው ከመሆን አይወገዱም አው ተሁሉ ወይ ምትሰፍር ከመሆን ያ ረሱላና قريبا من دارهم ከነሱ ቃዬ አቅራቢያ ጀይሽን ይዘህ እነሱን ለመዋጋት የምትቀርብ ከመሆን ምታርፍ ማለት ነው ተሁሉ አይወገዱም حتى يأتي وعد الله يا الله رجع يا الله قال كيدان እስከሚመጣ ድረስ እንግዲህ وعد الله ሲፈስሩ ይለያያሉ بعضهم فسره بفتح مكة እንግዲህ መከራ ይነካቸዋል አንተም ትዋጋቸዋለህ እስከመቼ فتح مكة እስከሚመጣ ድረስ وعد الله እንግዲህ فتح مكة قال ባይሆን እንግዲህ ይገድባል የኩፋርን አይነቶች والاصل العموم كفتح مكة በኋላ እኮ دخل الناس في دين الله افواجا استثناء ثقيف الزالاي حنين ምናምን አለ حنينንና فتح مكة بعض اهل السير ምን አድርገው ይቆጥሯቸዋል አንድ غزوة ነው አድርገው የሚቆጥሯቸው امتداد لفتح مكة ስለሆነ حتى يأتي وعد الله يوم القيامة بلو يفسرالو وهو الموافق لعموم الآية طيب
إن الله لا يخلف الميعاد رقا قال كدانا أي خلفن بمالت يا الله وعد محقق مهونون منفذ مهونون الله سبحانه وتعالى أكدو ينقرنا ولقد استهزئ برقد تشوفوا التفزوال إلى الله سبحانه وتعالى برسل بالملاكتنيوت من قبلك كانت بستفيد بالو ملايك نبياتنا رسلوች ኡማሞቻቸው አላግጠው አፊዘው አሹፈውባቸዋልና አንተ የመጀመሪያ የሚያሾፉብህ አይደለም اثبت على دينك الحق وتسلى على هذا مصنات አለብህ መصابر አለብህ ያለ አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ያثبتنا ያጽናናል فأمليت أزغيوا أقويواچو ይላል للذين كفروا لنذا لكادو ሰዎች ጊዜ ሰጣኋቸው ثم أخذتهم ከዛ በኋላ ያዝኳቸው إن بطش ربك لشديد እንደገና ዛሁር ላይ ያሳልፈናል وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد ያንን ያሳወቅኩና ያዝኳቸውና ያንተም ሰዎች በዙሁ አንተን በተክذيب ባንተ ላይ ማሾፍ ማፌዛቸውን ካልታው በዙሁ ከቀጠሉ እነዛን ባያስኩበት አያያዝ ይዛቸዋለሁ ብሎ ይሄ እንግዲህ ለነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተስቢትና ተስሊያ ነው ብለናል ወሊሙዓሪዲህ ተህዲድ ነው ተخويف መፍራት መጠንቀቅ አለባቸው فكيف كان عقابي على الله سبحانه وتعالى يعني قطعتي اندت هنا استفهام እኮ አይደለም የተፈሰረው የተፈለጋቸው ረብ تعظيم الاخذ عقابي እንዳብራራሁልህና እንደሰማኸው ሆነ ናይኒን የሚخالف ትንሽ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala يمهل ولا يهمل ጊዜ ይሰጣል حليم የሚል ስም አለው መጥፎ እየተሰራ እየወነጀሉት ያዘገያቸዋል ቆይላቸዋል ምክንያቱም ስለማያመልጡት እኮ እኛም እንቸኩለው ለምንድነው ብለናል ሊዱዕፊና ጉልበት አውጥቶ ምን አርጎ እንዴ ያደገኛል ስለምን ዱዓፋዎች ስለሆን እሱ ግን ከሱ ማምለጫ ስለሌለ ኢማል ጊዜ ይሰጣል ረሂምም ስለሆነ እንድንተውበት እንድንስተካከል እንቢያለን አላህ Subhanahu Wa Ta'ala ሲይዘው ከአላህ ማምለጫ የለውም ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله تعالى والذين ينقضون عهد الله من بعد ميثاقه الآية لما ذكر حال أهل الجنة ذكر أن أهل النار يريد جنة بالبيت حالوج تذكر بوهلا يا أهل النار اندقم ذكر أن أهل النار بعكس ما وصفهم به أهل الجنة بوصف بمتنبت قلباج مهونون الله سبحانه وتعالى أوسع فقال عنهم عن أهل النار والذين ينقضون عهد الله من بعد ميثاقه أي من بعد ما أكده عليهم دي ميثاق تأكيدون ودى الله أستقتوا يفسرتنا النسم كأكدوت بحالا بلوم يفسروا عموما ميثاق مالت تأكيد مالتهم بالنس لا يعني عهد الله كابرتاو كاتناو بحالا على أيدي رسوله وغلظ عليهم بملاكتنيوچو أيدينا تابرتاو تاكبدوا بحالا يالله نعهد ميافرسو فلم يقابلوه بالانقياد والتسليم يعني نعهد مقابلة لرقتم بمتاززنا اجي بمستت بل قابلوه بالاعراض والنقض يعني انغدي بالضاد المعجمه بالصاد يصافال እንደ والنقص የሚላል የለም والنقض ነው ሁሉም طيب على كل الاحوال بالاعراض والنقض በصادም የጻፈ ንስኻ ያለ ይመስላል على كل النقص ማጓደል ነው نقض ማፍረስ ላንልያው ማፍረስ አህዱ ويقطعون ما أمر الله به أن يوصل فلم يصلوا ما بينهم وبين ربهم بالإيمان والعمل الصالح هل قتلوا مهم بما أدرك ولا وصلوا الأرحام ولا أدوا الحقوق يا الله نمحق بهن يا مخلوق نمحق بل أفسدوا في الأرض بالكفر والمعاصي والصد عن سبيل الله وابتغائها عوجا
ابتغاء سبيل الله عوجا እንድትጠም በመፈለግ أولئك لهم اللعنة أي البعد والذم እንግዲህ መራቅና መወቀስ መሰደብ አለባቸው من الله وملائكته وعباده المؤمنين ሌላው አያ ላይ እንግዲህ عليهم لعنة الله والملائكة والناس أجمعين እንደሚለው እንደሱን ولهم سوء الدار وهي الجحيم جهنم سيئون بما فيها من العذاب الأليم علاچو ይሄ وقوله الله يبسط الرزق لمن يشاء ويقدر إلى آخر الآية أي هو وحده الله ብቻውን ሲሆን يوسع الرزق ويبسطه على من يشاء ويقدره ويضيقه على من يشاء وفرحوا أي الكفار ضمير እንግዲህ فرحوا واو የሚመለሰው ወደ ማን ነው ወደ ኩፋር ወደ ካዳኑ بالحياة الدنيا فرحا أوجب لهم أن يطمئنوا بها هد لا يكفاسلفنا لهن آية يمثل ويغفلوا عن الآخرة يا فرح እንግዲህ ምን አሰበተላቸው ወደ ዱንያ እንዲረጋጉ ከአኺራ እንዲዘነጉ طيب ይሄን ያሰበተላቸው የሆነን ደስታ ተደሰቱ وذلك لنقصان عقولهم عقلوቻቸው እንግዲህ የጎደሉ ስለሆኑ وما الحياة الدنيا في الآخرة إلا متاع أي شيء حقير ወራዳ የሆነ ቆሻሻ የሆነ شيء እንጂ አይደል يتمتع به قليلا ትንሽ የሚጣቀሙበት ويفارق أهله وأصحابه ويعقبهم ويلا طويلا ወዳው እንግዲህ ሳይቆይ አህሉንና አስሐቡን ይለያያል የሚተካላቸው ቢኖር ረጅም የሆነን ቅጣት ዛሬ እንግዲህ አያው እንዳልነው ያሸባብ አም يقولون افتراه መጀመሪያ ወረቃ ስናዞር من سورة هود ዛሬ ያሳለፍነው አያ አለ للكفار ናት ብለዋል ولكن الصحابه كانوا يخافون من امثالها يفروا نبر اللهን ከማወቃቸው የተነሳ وقوله ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إلى نهاية الآيات يخبر تعالى أن الذين كفروا بآيات الله بالله تأمر بالله أنكسوچ يكادو أكالوچ يتعنتون على رسول الله صلى الله عليه وسلم بالله ملاكتኛ ላይ እንግዲህ ተعنت እንደሚድረቀረቁ አላህ ይነግረናል ويقترحون حساب አስተያየት ያመጣሉ ويقولون لولا أنزل عليه آية من ربه وبزعمهم أنها لو جاءت لآمنوا بل نسوا أبابال نسوا اقتراح يارقوا تأمر بتمتع نامنالن إلال فأجابهم الله بقوله ملس من الله سبحانه وتعالى قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب أي طلب رضوانه يا الله رضوان يفلقن الله مروان فليست الهداية والضلال بأيديهم فالناس جايدلوا منه هداية ضلال حتى يجعل ذلك متوقفا على الآيات هداية نجدنا ضلال بتأمر لا يقوم ليارقوا زندا ما يبنى السجن هداية ضلال ومع ذلك فهم كاذبون آية بتمتعنا من علن بمالت أتشو واشو قطافي وچناتشو فلو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون كما مضى في الأنعام فمثلوا انقري خارج القوسنات القرآن كله بمن دنو آية بواو نوادر ولو طيب ولا يلزم أي زمالو أن يأتي الرسول بالآية التي يعينونها ويقترحونها لازم على እንደዚህ ነብይ ከሆንክ እስኪ እንዲህ አይነት እነሱ በቆሩት በወሰኑት ባቀረቡት ሐሳብ መልኩ ተአምር ይዞ መምጣት ነብይ በነብይ በሐቅ ላይ ለመሆኑ ይሄ ላዚም አይደለም بل إذا جاءهم بآية تبين ما جاء به من الحق የሆነች አንቀጽ ይዘው ያመጣው ነገር ሐቅ መሆኑን የምታብራራ ነገር ካመጣ كفى ذلك وحصل المقصود تفلاقيهم يقنيال لالو وكان أنفع لهم من طلبهم الآيات التي يعينون عندهم كالنزا يفلقوا تعنقز كممتات ليلا تأمر ممتاتو السنو تقامي ولنسو
مكنايته فايتو تعليلية هنا فإنها لو جاءتهم طبق ما اقترحوا نس دالوا التسمام ثابت متى فلم يؤمنوا بها كما تشبه على بايامنوا لعاجلهم العذاب ميهونو مندنو አጣዳፊ አስቸኳይ የሆነ ቅጣት ሊመጣባቸው ስለሚችል እና ይሄንን አያ የምጣ ይሄን አርግ ማለታቸው ቢመጣ ሊያምኑ አይደለም ውሸታቸውን ነው ثم ذكر تعالى علامة المؤمنين فقال الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله أي يزول قلقها واضطرابها اللهم بمذكر قلقنا اضطراب ويسص يوجدال وتحضرها أفراحها ولذاتها الله أنت ذكروا قلبوቻቸውን ይጣዳል ደስታዎቻቸውና መጣፍ እንግዲህ አላህን ሲዘክሩ ይደሰታሉ አላህን ሲዘክሩ ይጣፍጣቸዋል ዚክሩ አላ بذكر تطمئن القلوب أي حقيق بها أي بالقلوب ይገባታል ነው وحري ያው ነው ألا تطمئن لشيء سوى ذكره لا ترغاغا لهونه ነገር بالله ذكر እንጂ فإنه لا شيء ألذ للقلوب لقلب በጣም ጣፋጣ ነገር የለም አሉ ኢላውን ሲናገር ولا أشهى በጣም የሚከጀል للقلوب ولا أحلى يألذ ነው من محبة خالقها والأنس به ومعرفته خالقዋን ፈጣሪዋን ከመውደድ በሱ እንስ ከማድረግና እሱን ከማወቅ በጣም አሽሃና አለዝ አህላ የሆነ ነገር የለም ስለዚህ በአላህ ذكر تحضرها افراحها ولذاتها يتبالو لذان وعلى قدر معرفتها بالله ومحبتها له يكون ذكرها له اللهم بماوقالك اللهم بموددوا متن اللهم مذكروا قلوبك اللهم يذكሩት በዛ መጠን ነው هذا على القول يهو تفسيراتين يالن ጊዜ ነው አሉ بأن ذكر الله ذكر العبد لربه مصدر እንግዲህ ወደ መፍዑሉ ተጠግቶ من تسبيح وتهليل وتكبير وغير ذلك መሳሰሉ እንግዲህ እና ተህሚድ አሉ ሌሎች وقيل إن المراد بذكر الله على بذكر الله በማለት የተፈለገው كتابه الذي أنزله ذكرى للمؤمنين በቁርአን ማለት ተብሎ ተፈስሯል አሉ فعلى هذا باونو تفسير معنى طمأنينة القلب بذكر الله مالت قلب يمرغاغاتو ترغمو أنها أي القلوب حين تعرف معاني القرآن وأحكامه تطمئن لها يا الله أن كلام معنى أحكام فردوچون باوقش قطر قلبوچ من تهونال يترغاغال فإنها أي القلوب لا تطمئن إلا باليقين والعلم ያለ የቂን ያለ ዒልም እኮ ያ شباب طمأنينة هدوء سكون የለም የሚያጋጥመው ምንድነው ያለ ቀለቅና اضطراب ነው ጣይ وذلك في كتاب الله مضمون على أتم الوجوه وأكملها اطمئنان የሚባለው ነገር ሁሉ አላህ ኪታብ ላይ እንግዲህ ዋስትና የተሰጠ ነው ቁርአንን እንደሚገባ የተረዳ የቂን ዒልም ይኖረዋል طمأنينة ይኖረዋል وأما ما سواه من الكتب التي لا ترجع إليه ودى قرآن ما يملسوا يهون كتبوች ككتب أهل الكلام فلا تطمئن بها قلبوች በነዛ كتبوች አይረጋጉም بإقرارهم واعترافهم من እንደዛ እኮ ነው የሚሉት ያጀባቢ ብዙዎቹን አባባሎች ምን አድርገናል ነቅለና عن الأئمة በጣም በጣት የሚጠቀሱ ነከሌ የተባሉ حتى وصلوا إلى أن يلقبوا بحجة الإسلام بلو تالكو سويونا شباب لقب طوائف ነው ብለናል عندي طائفة كراسنا يا شباب يكونون طائفة على القاب الهائلة من يرغلتها يسبسبلتها بهم حجة الإسلام إطلاق ማድረጋቸው በዛ ሰውዬ ላይ ከዛ ያልፍም ተብሏል لقب طائفي عموما ከቁርአን ሌላ ያሉ መጽሐፋቶች እንግዲህ ዒባራው በጣም ለጥይፍ ነው ወደ ቁርአን የማይመለሱ የሆኑ ወደ ቁርአን ከተመለሱ እኮ ያ ቁርአንን የሚያብራሩ ከሆኑ እነሱም ላይ ምን አለ ሊሉ ነው ዒልምና የቂን ይኖራል ጡማኒና ይኖራል ማዓኒ ኪታብላህ ስለሆኑ ኩቱቦች ተጽፈው ወደ ቁርአን የማይመለሱ ከሆነ فلا تطمئن بها بل لا تزال قلقة من تعارض الأدلة وتضاد الأحكام
አዲላዎች እንግዲህ ከመጋጨታቸው አዕላ አህካሞች ከመለያየታቸው እንደዛ ከሆነ አንጥፌ ምን ብዬ ይላል ከነሱ መሃል እኮ አንዱን ደሊል ሳመጣ ሌላውን ያንን የሚቃረነውን ሳመጣ ምንም ነቲጃ ላይ ሳይደርስ ፈጅር ምን ያደርጋል ይወጣል እዛ ደረጃ የደረሰ ሰው ያሸለው ከዛ በኋላ እኮ ሲመክር ነው ሌሎችን እንደዚህ የሚል እና ኢስባት ላይ ይሄን አያቀሩ ነፊ ላይ ይሄንን አያቀሩ ومن جرب مثل تجربتي عرف مثل معرفتي لكن في اوان طيب على كل الاحوال الا بذكر الله تطمئن القلوب بقران تفسروا بقران كتفسر ይሄ ነው የሚሆነው ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا دليل سيامته وهذا انما يعرفه አሁን ያልነውን የሚረዳው من خبر كتاب الله وتدبره يا الله كتاب ያወቀና የአላህን كتاب አስተንትኖ ተፈኩር አድርጎ የተረዳ ነው وتدبر غيره من انواع العلوم كقرآن ሌላ ያሉ የውቀት አይነቶችን እነሱንም ያስተነተነ فانه يجد بينها وبينه فرقا عظيما بين كتاب الله وبين الكتب الاخرى التي لا ترجع الى كتاب الله በጣም ሩቅ የሆነ ልዩነት እንዳለ ይረዳል ثم قال تعالى الذين آمنوا وعملوا الصالحات أي آمنوا بقلوبهم بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر لله وصدقوا هذا الإيمان بالأعمال الصالحة أعمال القلوب كمحبة الله وخشيته ورجائه وأعمال الجوارح كالصلاة ونحوها طوبى لهم وحسن مآب أي لهم حالة طيبة ومرجع حسن وذلك بما ينالون من رضوان الله وكرامته في الدنيا والآخرة يهنن بما قنيتاتهم وإن لهم كمال الراحة وتمام الطمأنينة ومن جملة ذلك كذا كم يقنيت مال شجرة طوبى التي في الجنة قريبا طوبان ودمان يفسروا لنا اولا فسر بعموم الكلم طوبى مالك እንግዲህ የአጥየብ ምንድነው ተአኒስ እኮና ጡባ አፍضل فضላ እንደምንስ احسن حسنا እንደምባ طيب ومن جملة ذلك شجرة طوبى التي في الجنة التي يسير الراكب في ظلها 100 عام ما يقطعها كما وردت بها الأحاديث الصحيحة እንግዲህ ጡባ በስሟ في الصحيحين الحديث ولكن ጡባን ምን ሳያደርግ ነው የሚሆነው نفي الجنة شجرة يسير الراكب ብሎ በኢብሃም አለ ጡባን ዘክሮ እንግዲህ እና ለንተخريج ይኖራቸዋል رواية أن طوبى شجرة في الجنة مسيرة 100 عام عند الإمام أحمد مسند ያለው ሰው እንግዲህ ሶስተኛው ሙጀለድ 71ኛ ገጽ ይገኛል ላሉ في مسند الإمام أحمد بتعيين الشجرة بأنها طوبة وأبي يعلى مسند أبي يعلى الموصلي عند 374ኛ حديث وابن حبان عند الإمام سلال 7413 صحيح ابن حبان ያለው ሰው እንግዲህ بتعيين الشجرة بأنها طوبة ومسيرة ظلها 100 عام بميل أو يتبالوا 3 ምንጮችን ጠቀሱ وقد جاء الحديث عند البخاري 4881ኛ حديث ومسلم 2826 وغيرهما دون ذكر اسم الشجرة طوبة شجران من سائلو طوبة سايبال جنة شجرة التي يسير الراكب كذا እንግዲህ وظل ممدود ያለውን ሲፈስሩ زالي يهنا الصحيحين معايا وانظر الصحيحة السلسلة الصحيحة للألباني كاله 1985ኛ حديث معايا ትችላለህ ይያሉ ነው والله اعلم ስለዚህ እንግዲህ በጀነትም ቢፈሰር صحيح ነው بشجرة طوبى ቢፈሰር صواب ነው نعم በሚለውም غبطة በሚለውም خير በሚለውም ብዙ كلمة ብዙ ተፍሲሮች አምጥተዋል ሁሉንም ያካትታል
وقوله كذلك أرسلناك في أمة إلى آخر الآية. يقول تعالى لنبيه محمد صلى الله عليه وسلم كذلك أرسلناك إلى قومك تدعوهم إلى الهدى قد خلت من قبلها أرسلنا فيهم رسلنا فلست ببدع من الرسل حتى يستنكروا رسالتك رسالة انكر ليرقوا زندا ما ينتفلتنا حدث مينا ولست تقول من تلقاء نفسك النسن ستنقراتشو ستادرساتشو دقمو كنفسها وتته كراسه فلسفة هيدا لما متتاراتشو بل تتلو عليهم آيات الله التي أوحاها الله إليك التي تطهر القلوب وتزكي النفوس والحال أن قومك يكفرون بالرحمن فلم يقابلوا رحمته وإحسانه التي أعظمها أن أرسلناك إليهم رسولا وأنزلنا عليك كتابا بالقبول والشكر فلم يقابلوا بالو ميازه فلم يقابلوا رحمته وإحسانه بالقبول والشكر بزه مقابلة على رقم بمقابلنا بما مسجد بل قابلوها بالإنكار والرد أفلا يعتبرونه بمن خلا من قبلهم من القرون المكذبة كيف أخذهم الله بذنوبهم أي قصتهم بالنزاع أي مكروا موي نزاكنا يا شباب السعيد من اتعظ بغيره سعيد يا شباب نزان خيرنا مالت الدلنيا مالت بليلا من مكر ميጨምሩትም አባባሉ ላይ አለ ወሸቂዩ ማን ይተዓዘ به غيره ችግር ስለዚህ በሌላ መመከር ያለፉ ብዙ ኡመሞች ስንተኛ ኡመም ናችሁ እናንተ ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም توفون 70 امه አንቱም خيرها واخرها ሁሉ እንግዲህ ያመኑት እኮ የተወሰኑ ናቸው ብዙዎቹ ምን አረጉ አስተባበሉ አላህ Subhanahu Wa Ta'ala ከባድ በሆነ ቅጣት ያዛቸው በዛ اعتبار ያረጉም ያርጉ قل هو ربي لا إله إلا هو وهذا متضمن للتوحيدين توحيد الألوهية وتوحيد الربوبية ترتيبهم دي أو بواونه متشجر يلو فهو ربي الذي رباني بنعمه منذ أوجدني وهو إلهي الذي عليه توكلت في جميع أموري وإليه أنيب إليه متابع لون دي معنى المراد أي أرجع في جميع عباداتي وفي حاجاتي وقوله ولو أن قرآنا سيرت به الجبال إلى آخر الآية يقول تعالى مبينا فضل القرآن الكريم على سائر الكتب المنزلة ولو أن قرآنا من الكتب الإلهية سيرت به الجبال عن أماكنها وقطعت به الأرض بواونا ميارقت نري آية بمندن جنانا وأنهارا وكلم به الموتى لكان هذا القرآن ይሄን የሚያረግ من الكتب الالهيه ቢኖር ኑሮ افضل الكتب እሱ ስለሆነ በቁርአን ይሄንን ባህሪ የሚላበሰው ቁርአን ይሆን ነበር بل لله الامر جميعا فياتي بالايات التي تقتضيها حكمته فما بال المكذبين يقترحون من الايات ما يقترحون من هنا ይሄውን ይያሉ ሐሳብ የሚያቀርቡት ነገር ለአላህ ነው ነገሮች በአጠቃላይ ህክማው የሚያስፈርደውን አያ የሚያመጣው እሱ ነው فهل لهم ولغيره من الأمر شيء الاستفهام منك يلمن أفلم يأس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا فليعلموا أنه قادر على هدايتهم جميعا خلق باتك علي بشانورو بممرات بمقنات لا يمشي المهون يوقو ولكنه لا يشاء ذلك بل يهدي من يشاء ويضل من يشاء ولا يزال الذين كفروا على كفرهم لا يعتبرون ولا يتعظون والله تعالى يوالي عليهم القوارع يا قارعة من مهون قوارع جمع مهون مصائبة التي تصيبهم في ديارهم أو تحل قريبا منها وهم مصرون على كفرهم تفسير الشيخ رحمه الله أو تحل فاعل ودمان يملسون ويتحل إلى القارعة ومن الناس تعطفالي ويدقموا ተወሰኑት ላይ እንኳን ባትወርድ የጎረቤት አካባቢ ያለውን ምን ያረጋል ያጠፋል ይሄንን ከመሆን አው ተሁሉ ይሄ ነው የሚሆነው ባሁኑ ተፍሲራቸው
بقالو يفسرنا دغمو أو تحل عنتنا المخاطب هو الرسول صلى الله عليه وسلم بجيشك. طيب وهم مصرون على كفرهم حتى يأتي وعد الله الذي وعدهم به لنزول العذاب المتصل الذي لا يمكن رفعه. إن الله لا يخلف الميعاد، وهذا تهديد لهم وتخويف من نزل ما وعدهم الله به على كفرهم وعنادهم وظلمهم. وقوله ولقد استهزئ برسل من قبلك إلى آخر الآية يقول تعالى لرسوله صلى الله عليه وسلم مثبتا له ومسليا ولقد استهزئ برسل من قبلك فلست أول رسول كذب وأوذي. لذاكون مجمرة متستبابلنا أداء متدرج رسولك وعدلهم ساتشوكم من دناتشو خاتموا النبيين ما جرشوا እንጂ የመጀመሪያው አይደለም ካንተ በፊት ብዙ رسሎች ተልኮ ተስተባብለዋል ተሽፎ ተፊዞ ተላግጦባቸዋል እና فبهداه مقتديه ነው እንደነሱ صبر فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم. طيب مثبتا ومسليا انده لاتشوا فأمليت للذين كفروا برسلهم أي أمهلتهم مدة يتوسن جزء ستواتشو حتى ظنوا أنهم غير معذبين ثم أخذتهم بأنواع العذاب فكيف كان عقابي كان عقابا شديدا وعذابا أليما عند الزعنب. فلا يغتر هؤلاء الذين كذبوك واستهزأوا بك بإمهالنا أنتم يستبابلوا بأنتم يشوفوا من يهونوا من فلا يغترك يا لنا الله سبحانه وتعالى. طيب أي شنقلوا أي تعللوا أي مسالاتشو إنما ما زجي بما زجيتاتشن جزية بمستتاتشن غرور استعجبوا فلهم أسوة في من قبلهم من الأمم الله تشو قدوة النزان يقاتما تشوالنا فليحذروا أن يفعل بهم كما فعل بأولئك. ما تنقق على باتشو ما تنققوا من مرض اتباع الرسول صلى الله عليه وسلم وعدم الاستهزاء به. نبياتنا صلى الله عليه وسلم ملواتشون الشبلو عمنو ملكام بمسرات بفيت وجماها برسوت لاي بمكذب بكفاروت لاي يودقون ينسون عياز يتنققون بمال التهديد إننا تخويف يا رجال الله سبحانه وتعالى. ناس لذي الله سبحانه وتعالى يالون من الردانا من نطبق من نستلالف الله يرجع. نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.